طيب شوشع هذا الان من وصل؟ قصة شوشع وقصة أسعد الشرعي سواء، وش هي؟ واحدة صارت في الجزائر وواحدة في المغرب. حلو حلو، بس انا مش مغربي. ها؟ مش مغربي ولكن شوشع مريض نفسيا. تمام، يلا تمام. كثير. انا بسم الله، السؤال. شهادة سلامة الصحة النفسية. تفضل تفضل يا شوشع، تفضل تفضل. أول مرة نطلع عندك. أنت أول مرة تجي عندي؟ أول مرة نطلع عندك. ما تلحقش الجاز أسعد، أنت عندك نفس الوجوه راك تطلع فيه، ما تلحقش، ما نلحقوش. مرات مرات إذا هناك من يقول أنه نغير الوجوه، ما رأيكم أنتم في التعليقات؟ صوتك راح يا أخي، صوتك راح. قلت لك غير الوجه هكاك، تسمع هي؟ أيوه الآن تمام، الآن تمام، لا تستخدمش السماعة. قلت لك أنت لازم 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 تغير الوجوه باش تعرف، باش تفهم، تعرف الحقيقة واش كاين، ما تبقاش تدور غير في نفس الوجوه. السؤال تاعك. أنت في الجزائر ولا في أين تسكن؟ في الجزائر، في تلمسان. داخل أنت في تلمسان؟ في مغنية، نخرج من النافذة نشوف مدينة وجدة. أنا شفتكم، أنا شفت مغنية من وجدة يا أخي، والله يعني تخيل بينك وبين العزة والكرامة تلك الحاجز فقط. إنك بيني وبين الذل والعار الحاجز. بينك أن تكون بني آدم مغنية. إذا أردت أن تكون بني آدم أخرج من المغرب وادخل إلى بلد الكرامة والعزة الجزائر. أي كرامة وعزة يا أخي، أنت ماكرون ما خلاكم. عزة وكرامة أخي العزيز، عايشين في عزة وكرامة في بلادنا، حنايا أحرار، عايشين أحرار أخي العزيز. يا أخي ما مفهوم الحرية عندكم؟ فهمني. مفهوم الحرية أن تكون حرا ودولة مستقلة حرة ذات سيادة، وأن تكون في دولة أنت من تقرر مصيرك فيها. حنا اللي نقرروا أسعد الشرق، حنا اللي نقرروا شكون نديروه رئيس، حنا اللي نقرروا شكون نحطوه، حنا اللي نقرروا شكون نديروه، عايشين أحرار، الشعب والجيش واحد. مشكلتك انت اسعد الشرعي المعاشره. لحظة، قبل مشكلتي خليني امخمخ انا موضوع الحرية، لانه الحرية عندكم مو مفهومه. يعني انا لا اتخيل انسان حر يقبل ان يكون رئيسه تبون. يعني انت كيف قابل؟ لا بالعكس يا اسعد، بالعكس. الانسان الحر هو من يقبل تبون ان يكون رئيس. زعيم تبون اخ العزيز اسعد، زعيم تبون، زعيم تبون راه يكافح من اجل الامة العربية والاسلامية. هذا هو هذه، شوف اسعد، هذه الحقيقة. صح اسعد. لا شوشع، صح لحظة، شوف. نعم يا شوشع المغرب، نعم. لحظة، اسمك شوشان، اسمك كذا شوشان. هشام شوشان. هشام شوشان، خلاص نسميك شوشان، ابن عم شوشان. يعني نعم يا اسعد ابن عم شوشان. لحظة خليني اكلمك، انت من العائلة نتاعي. طيب لحظة يا اخي، شوشان تمام. ولا دوشان، المهم اسمك يا اخي شوشان، خلاص شوشان، انا بثبتك شوشان. هشام خلاص خليها الشيخ حسن. تبون مخلص لحاجة واحدة فقط، يشتغل لها ليل ونهار، ويعمل لها ويسهر من أجلها ويسافر من أجلها ويجي ويسهر ويتقبل الإهانة كلها من أجل البوليزاريو. لا مستحيل، مستحيل، مستحيل أسعد، مستحيل، مستحيل.